قیمت هر فرد در علم و فن است. بر تن صاحب دلان چون جوشن است. در که امروز و خوش و فردای نیک دانش آموزی زبان را روشن است. با فروغ صبح دانایی ما شعله‌ریز و نور پالا میهن است. پیشوا داریم و صلح و دوستی، چشم تاریخ را هوای دیدن است. تاجکان را هست آثار بزرگ، از قدیم این خلق صاحب محسن است. سلام و درود حاضرین گرامی، حکمان بسیار هم گرامی قدر و اشتراکچیان آزمون جمهوریوی فروغ صبح دانایی. 60 نامگوی در روی خط است. سعید مومین، شما را تبریک میگوییم برای به دور ولایتی راحت گرفتنتون و اطمینان از آن میکنیم که واقعا همان ادبیاتایی رو که شما مطالعه کردید امروز در دایره اون ادبیاتا که هیئت حکمان به شما سوال جواب میکنند شما آمادگی جدی خود را نشان میدهید و از هیئت حکمان خواهش میکنم احتراماً روی خط ادبیاتای مطالعه نموده سعید مومین در دست ما و شما هستند و در اینجا آمده 101 غزل از عبدالرحمن مشفقی. با کمال احترام میخواستم سعید مومین آید به 101 غزل عبدالرحمن مشفقی. 3 غزلش رو از خود کردم. 3 غزل. هر شبی از آه دل کاشانه را آتش زنم، شمع را سوزم دلی پروانه را آتش زنم، تا نسوزد رغبتم در خانه مشفق دل، پیش از مردم به کویت خانه را آتش زنم. سعید مومین بسیار تشکر. و در مجموع چند غزل از یاد میدونی؟ در مجموع از روی امکانیت شاگردانم زیاده از 170 غزل استاد لایق شیرالی که 40 غزل زیاده از 40 غزل استاد رو از خود نمودم. ما برانیم که در ملک عدالت باشد، ما برانیم که هم آیه هم آیت باشد، کاری ما نیست فقط ساختن خامه گل، کاری ما این که در آن خامه محبت باشد، کاری ما نیست فقط یادی بخارای شریف، کاری ما این که زمان نیز شرافت باشد. مجموعه لایق شیرالی. از مجموعه لایق شیرالی خانه چشم، دیوان زمان، کلیات، انگاره ها، 101 غزل. نام کتابش نام بکنه لایق شیرالی، نام مجموعه شیرو. مجموعه شیرو کلیات رو پاکیزه در بر میگیرد. خیلی کلیات چوب شده است. نه، خانه چشم، انگاره ها. داستان ترسنزاده. از میرزا ترسنزاده. داستان ها جان شیرین میرزا ترسنزاده رو. باز کدوم داستانش میدونید شما؟ تنها یک دو ساعت چند مصرع از داستانی. نه از یاد نه، نامش رو گید، نام داستان، نام کتاب ها گید شما. داستانی جان شیرین. از کلیات سعید غایب چی میدونید؟ از کلیات سعید غایب روایت‌ها و غزلیات‌های مخصوصا باز داستانی پیشوای استاد محترم را از خود کردم و خواندم، مطالعه تاثیرات خوبی هم برداشتم. پی حفظ وطن از خواب ماندی، گهی از دیده جای اشک راندی، بسد عزم و تلاش و زحمتی بیش، وطن را بر راه وحدت رساندی. شما کدام ادیبان کلاسیک رو میدونید؟ از آثار سعدی، از اثرهای سعدی، جامی، حسین واعظ کاشفی، زیندین محمودی واصفی و بیشتر اثرهای کلاسیکی. بیشتر از کی غزل ایجاد کرده هستید شما؟ از حافظ شیرازی. چند عدد؟ 20 عدد. با شماره 20 عدد غزل. در مجموع چند غزل میدونید شما؟ زیاده از 100 تا، پیشنهاد شده از 100 تا. از حافظ 10 غزل 2 بیت اولش رو قرائت کنید برام. از 10 غزل یعنی 10 غزل های مختلف 2 بیت اول فقط. دل می رود ز دستم صاحب دلان خدا را، دردا که راز پنهان خواهد شد آشکارا، روزی وصل دوستداران یاد باد آن روزگاران یاد باد، دانی که چیست دولت دیدار یار دیدن، در کوی و گدایی با خسروی رسیدن، از جان طمع بریدن، نصیب من چو خرابات کرده است اله، در این میان بگو زاهدا مرا چه گناه، زندان مکنه زاهد پاکیزه سریش که گناه دیگران بر تو نخواهند نوشت، یوسف گم گشته باز آید به کنعان غم مخور، وایزان
واعظان که این جلوه بر محراب و منبر میکنند چون به خلوت مطرب میروند خوشنوا بگو. مطرب خوشنوا بگو تازه به تازه نو به نو باده دلکشا بجو تازه به تازه نخواهد ماند. من هرچی در نظر یار خاکسار شدم رقیب نیست چون این محترم نخواهد از ماند. کمال خوجندی. از کمال خوجندی. از کمال خوجندی یار گفت از غیر ما پوش و نظر گفتم به چشم وانگه دزدیده بر ما می نگر گفتم به چشم گفت اگر داری خیالی وصل دوری انصاری خسرو و ناگاه خزان در رسد گلزار را. خسرو و ناگه خزان در رسد گلزار را همچنین دانم نبینی رونق بازار را گر همه دانی چی گفتم جهد کن در علم کش کینه را از دل بدر کن بس کن این آزار را بود نوشیروان ابن یمین فریومدی. صبحدم باده که از سوی خراسان می دمد چون دم روح القدس در پیکرم جان می دمد بادی صبح است این ندانم یا نسیم پیرهن که از برای سو پیر چشم مرمت هایت یکم. جامعه الحکایات از جامع الحکایات آوردن که بر روزگار نوشیروان عادل دو مرد بیامدند و به در بارگاه او بیستادند یکی از آنها با صدای بلند گفت نیکی کن و نیک اندیش تا از نیکی بینی بیش دیگر گفت بد مکن و بد میندیش تا بد نآیدت پیش نوشیروان فرمود به مرد اول 1000 دینار و به مرد دوم 2000 دینار انعام فرمودند ندیم خطلان جلال اکرامی درباره چی است؟ درباره یکی از کلخوزهای کلودی ناحیه وسیع ولایت خطلان می رود که در آنجا مردمی مهنت کشی است که کوشش می نمایند که با مهنت حلال و پاکیزه خود یک گوشه وطن را آباد نمایند و بسیار زمین ها را شاداب گرداندند. پالاتای کنجاکی فضلالدین محمدی فکنی قهرمان اساسیش درباره چی؟ قهرمان اساسیش خود فضلالدین محمدی هستند که وقت آن کس وقتی که بیماری سکته دل دچار میشوند در یکی از بیمارخانه های شهر دوشنبه بستری میشوند که در آنجا از تمام گوشه و از تمام ساحه ها هستند مخصوصا از کینو استودیوها و از تمام از دیگر جای ها در یک جای آنها خوب هستند. یادی اشور سفری اشور سفر ولی این کتاب در یاد اشور سفر است که وای کجایی که رفته بود آن همه چیزای واقعه های گذشته بود آنها را در این اثر یادداشت کرده است. بله. پوستی اودینا آغاز چه آغاز می‌یابد؟ همیشه آغاز می‌یابد که آدینه در سن 12 سالگی با طبیعت زیبای وصف طبیعت زیبای کشور را می‌کند. بابی خزان انجام بابی خزان یعنی که با کسلی و با گرفتار شدن با کسلی سیل گرفتار شدن آدینه میباشد که در از دنیا میگذرد در آخری اثر. تصویر کنه بودم تصویر کنه. هوا سرد است برف میبارد جولا میبارد چی میبارد آخه؟ هوا سرد است برف میبارد آدینه بیمار شده بود میتاب میلرزید و او را برای توبت به تاشکند میفرستند و در تاشکند وقتی که او میرود سفر قرشکمه به دیها وقتی که او به قرشکمه به دیها میرود در دیها او از بسیار شخصون از او قرضدار بودند در رای نیهان دخونده و شما برای موفقیت میخواهیم پیش از آن میخواستیم بدانیم که آموزگاری کدام فن هستید؟ یعنی زبان و ادب توجیه. چند سال سابقه کاری آموزگاری دارید؟ 23 سال. بهترین است و فکر میکنم که یک از اشتراکچیان فعال این آزمون خواهد گشت و بسیار میخواستیم از شما آموزگار هستید این چیز را میدونید ولی با وجود همین ادیبان معاصر تاجیک شاعران نویسندگان دراماتورگان تاجیک را نام کنید. سرآغاز از استاد صدرالدین عینی، ابوالقاسم لاهوتی، پیرو سلیمانی، حبیب یوسفی، میرزا ترسونزاده، ساتیم اولوغزاده، رحیم جلیل، جلال اکرامی، فاتح نیازی، میرسعید میرشکر، عبدالملک بهاری، کرامت الله میرزا، عبدالحمید صمد. باز کدام دراماتورگای تاجیک را میدونی؟ از معاصر از معاصر جمعه قدوس. بله درست. استاد عزیز شما رو خوش آمدید میگویم و تبریک میگویم شما رو برای با راحت گرفتن برای اشتراک در دوره سیوم آزمون جمهوری فروغ صبحی دانایی و خود رسالتتان رسالت آموزگاری است و ما میدانیم که خیلی با آمادگی جدی هم آمدید معلم عزیز برای خط ادبیات‌های پیشنهاد کرده شما هم
خوب هستند و در اینجا هم از ادبیات پر ادبیات معاصر است. روی خط پیشنهاد کردهتون شما از روی نامیناسی ادبیات معاصر هم معلم عزیز. بله بله. مرحمت حیاتی حکمون فضلالدین محمدیف در روی خط ادبیات های شما آورده شده است اثر دارد در آن دنیا و ادامه یا در آن دنیا یا قصه حج اکبر. آفرین تشکر میگویم معلم محترم. مرحمت حیاتی حکمون خواهش میکنم. استاد سید احمد اثر سبتا توسون 3 روز یک بهار واقعه های کدام زمان است؟ 3 روز یک بهار دوره و بسمچی ها زمانی مبارزه عموما زمانی برقرار شدنی جمهوری واسه رومانی واسه جنگ جابجایی با واسه فرزندان واسه وقتی که درونی همون و گندم پیام میدن در همون گندمی که از موزچه هاشون جمع میکرد بعد جابر داروغه اونها رو قمچینکاری میکند بعد باعث غضب واسه میشه. ابوالقاسم لاهوتی داستانشون اون برکنم پری بخت داستانی کرمل داستانی که در پیروی خرابه های مدائن حقانی شیروانی نوشته شده است. بعد و مردستان. استاد لاهوتی در کجا آرامده شده؟ آرامگاه استاد لاهوتی در مسکو. همسری اون کس کی بوده؟ همسری استاد لاهوتی چیچیلا بانو ویشنیپولسکا لاهوتی ترجمانی بسیار هم ماهر هستند که اصلا شاهنامه فردوسی را به زبان روسی ترجمه گلافزو خوش آمدید. شما را تبریک میگویم برای دریافت کردن اشتراکی فعالانتان در دوره سوم آزمون فروغ صبح دانایی که با امری پیشوای معظم کشور روی کار آمده است. و گلافزو از روی کدام نامیناسیون میخوای خود را معرفی کنید؟ از روی نامیناسیون یکم ادبیات کلاسیک فارسی. ادبیات کلاسیک. مرحمت حیاتی حکمون. گلافزو امروز از روی ادبیات کلاسیک میخواهد که در این آزمون بسیار سطحی بلند شرکت کرده باشد. گلافزو بیشتر مطالعه کدام اثرهای کلاسیکون رو دوست می‌داری؟ من بیشتر در نامیناسیون از یاد کردنی از یاد نمودن یعنی آثار نظمی ادیبان کلاسیک رو دوست می‌دارم. در روی خط ادبیاتون آمده است که زیاده از 150 رباعی از اشعار رودکی، 150 غزل از اشعار رودکی، 150 غزل تنها از اشعار رودکی ها؟ نه از همه. حافظ سعدی بلخی جامی کمال صاحب مشفقی بدیل میدانید. 50 مصرع از لیلی و مجنون عبدالرحمن جامی. 300 مصرع قصیده. این قصیده ها از کدام قصیده ها رو میدونی؟ صاحبی تبریزی قصیده مادری می رودکی. مرحمت قصیده مادری می رودکی. مادری می را بباید کرد قربان، بچه او را گرفت و کرد به زندان، بچه او را ازش گرفت ندانی، تاش نکوبه نخست و زان نکشه جان، جز که نباشد حلال دور بکردن بچه کود. شاهنامه فردوسی. مرحمت کدام داستان های شاهنامه فردوسی رو میدونی؟ رستم و سهراب که من زیاده همین از 300 مصرع از همین شاهنامه فردوسی میدانم. در اینجا همگی در مجموع آمده است 200 مصرع از شاهنامه فردوسی. چون 9 ماه بگذشت بر دخت ما، یکی کودک آمد چو تابنده ما، تو گفته گوی پیلتن رستم است و یا سام شیر است یا نیرم است، چو خندان شد و چهره شاداب کرد ورا نام تهمین از سهراب کرد، چو 1 ماه شد همچو 1 سال بود برش چون بری رستم زال بود، چو 3 ساله شد ساز میدان گرفت و 5م دل شیر مردان گرفت، بری مادر آمد بپرسید بدوی، بدو گفت گستاخ با من بگوی که من چون زی همشیرگان برترم، همه با آسمان اندر آید سرم، زی تخم کیم. تشکر میکنیم از گلافزوی عزیز. مرحمت حیاتی حکمون. سوالی نوبتی یک غزل از بدیل خونه. از بدیل. ای شمع بزم قدس ندانم چه مظهری، کز وهم گاه روشن و گاهی مکدری، گاه از تمام مهر چو گلخن پر آتشی، گاه از تمام
ای شام بزم قدس ندانم چی مظهری که از وهم گاه روشن و گاه مکدری مکدری مکدر چی میشه؟ تاریکی تاریکی لفظ مثلا در شعردکی یک کلمه است قطره باران سپید و سیم زده بود و دو مرجان بود ستاره سحر بود و قطره باران بود چی است قطره باران؟ شما دانشجوی کورسی هستین بله چی است قطره باران؟ رودکی خوندید؟ بله قصیده شکایت از پیری شرحی حالی است قطره باران چی است؟ همین دانه های دندان را به قطره باران تشبیه کرده است سلام باشید و معلم فرهاد شما رو خوش آمدید میگوییم برای اشتراکتان در دوره ولایتی آزمون فروغی صبح دانایی و نامگوی ادبیات‌های پیشنهاد کرده شما خیلی زیاد از 276 نامگوی را در بر میگیرد و در مجموع نامگوی ادبیات‌های پیشنهاد نموده شما هم از ادبیات‌های جهانی، ادبیات‌های معاصر، ادبیات بچگانه، ادبیات جهانی هستند و این ادبیات کلاسیک هم هستند و این زمان میخوام از شما بپرسم که در کدام نومیناسیون برآمد میخواهید؟ نومیناسیون ادبیات بچگانه. ادبیات بچگانه مرحمت محترم حکمون از روی ادبیات بچگانه ادیبان شاعران بچگانه معاصر تاجیک را نامبر کرده باشید. استاد صدرالدین عینی، عبدالقاسم لاهوتی، عبدالسلام دیهوتی، مرسید مشکر، سلطی مولوزاده، پیرو سلیمانی، عبید رجب، پولو تالیس، محمد غایب، جوره هاشمی، گلنظر کلدی و دیگران. و این لحظه میخواهم معلم شما بگویید که لاهوتی کدام اشعار بچگانه را ایجاد کرده است؟ استاد عبدالقاسم لاهوتی وقتی که از مسکو و تاجیکستان آمدن آنقدر بیشتر سراول به ترجمه کارها دست دادن و در جاده ادبیات بچگانی از سبیل که ادبیات بچگانی ما کمتر قفامانده‌تر و ضعیفتر بود و با توصیه استاد عینی برای برجام ماندن همین کار به ادبیات بچگانه دست دادن و بیشتر هم اثرها را از زبان روسی معلم بیبی جان هم میآید دل جان هم میآید ادامه گلچهره سلیمانی بیبی جان هم میآید دل جان هم میآید از راه دور میآید بزرگ میآید همین است برای نبیره ها هم چهار خط شد یک مصر از جادو هدیه به خورترکان از دهوتی هدیه به خورترکان بله هدیه به خورترکان تبریز کردم در سالهای سیوم وضع ادبیات کودکانی تویسم بسیار در حالت تباه بود از این خاطر با توصیه استاد ساتی مولوزاده در یکی از پلن‌های اتفاق نویسندگان تاجیکستان تمام اهل ادب موظف شد که برای خورترکان اثر ایجاد کنند از جمله عبدالسلام دیهاتی نیز با نام هدیه به خورترکان یک شعر نوشتند استاد دیهاتی بسیار شاعری سرمسئول و سرکار هم بودند آنها میتوانید در شعر خوانده در تمام ساحه‌ها نیست اکنون اصلا اون که ما محقق هستیم و مزگر هستیم هم کار میکنیم هم تحقیق میکنیم. فرهاد جان شما از اشعار بچگانه استاد محمد غایب میدونید یکم نمونه؟ بله اشعار بچگانه استاد محمد غایب ما هم کار دیپلمی دادیم هم کار کردیم برای شاگردا و باوری کامیدارم که از داستان پیشوای استاد را علاقه ما مورد آموزشی و پژوهش قرار دادیم. نریمان بقازو میگه جوره خوشمصلحتی ما کتاب هم به مقصد برسیم با کتاب علاقه آن چیزی که ما امروز میخواهیم در ایمان بقازاده برای کودکان بر وقت هشدار داده بودند که باید ما با کتاب بریم. مثلا که غفار میرزا هم در جاده ادبیات بچگانه تاجیک یکی از پیشصفان و یکی از شاعران سرمسئول به حساب میروند. یک جمله کتاب فرهاد ادامه میتیم سوی کمر چی میبری دانه چهارمغزی تر. کتاب درباره تحقیق است آثار است اشاره به همین است. مرحمت ادامه میتیم سوی کمر چی میبری دانه چهارمغزی تر. چی میکنی تو دانه رو؟ امینجان شکری برای بچه‌ها اثر بله استاد امینجان شکری هم در سالهای وقتی که 50 با ادبیات اطفالی تاجیکستان با ادبیات معاصر تاجیک قدم ماندن یکی از شاخه‌های فعالیت آن کس ادبیات بچگانی حساب می‌شود. امینجان شکری از که شاعری سرمسئول بودند و پیش از استاد لایق در جاده لیریک بسیار دستاوردهای نظررس داشتند و برای کودکان هم مثلا ایل 18 آمد نوشتند. وقتی با امینجان شکری سوال جواب کردم وقتی گفتند که هر باری که من به خانه میروم نبیره هایم کودکانم مرا انتظار میشوند. از این خاطر کس یک اثری نثری برای بچه‌ها دارن همون را نامش گفت تمام. خب از کجا میآید؟ بله مرحمت هایتی کمون هیچ نعمت بهتر از فرزند هیچ نعمت بهتر از فرزند نیست جز به جان فرزند را پیوند نیست حاصل از فرزند گردد کام مرد زنده از فرزند ماند نام مرد. ما از سبیل آن که عبدالرحمن جامی گفتند بعضی عقیده‌های وجود داشت که گویا که ادبیات بچگانه تاجیک
дар солҳои 50-60 пайдо шудааст. вақте мо таҳқиқ кардем омӯхтем, ин адабиёт таърихи зиёда аз 3000 сола дорад ва он аз асори тамоми ҳам соҳиби сайфу ҳам қалам бош ва файзи ду наша муҳтарам бош. давом кунед. ҳам соҳиби сайфу ҳам қалам бош ва ду наша муҳтарам бош. идоматед Шамсиддин Шоҳин аст. идоматед аз шарифӣ аз солиди сулҳ ҳаст дар ҳамин ҷо дар рӯйхати советон. бале солиди сулҳи акобири шарифӣ аз сабаби он ки акобири шарифӣ дар ҷодаи наср дар давлати бачагони ами бо чӣ оғоз мешавад ами ду байташа гу сулҳ бо имзои моён мардумони фатҳёб менамояд нақшаҳои ҷангҷӯёнро хароб. адабиёти бачагона марҳамат акамони муҳтарам, аз рӯи адабиёти бачагона омӯзгори муҳтарам имрӯз мехоҳанд ки муаррифӣ карда бошанд ва иштироки худашонро дар ин озмун. дасти ман зери пое, дасти зери пои ман, набарояд вои ӯ, набарояд вои ман. ба яке мавизи тут, ба яке мерасад қанд, аз талоши беҳуда дигаре мехӯрад фанд. кафи дасте пури чиз, кафи дасте холӣ аст, дар ҳама ҷо чолокӣ боиси хушҳолӣ аст. аз акаи муҳаммад ғоиб, аз мирсаид миршакар агар сар кунем. мирсаид миршакар, мавҷуда ҳакимова, гулчеҳра сулаймонова, ҷура ҳошимӣ, наримон бақозода, номон розиқ, хоб ва ғайраҳо. саҳаргоҳон ки булбул дар навоз шуд, гул аз шодӣ шукуфту ғунча воз шуд. ин аз кадом шеър гирифта шудааст ва муаллифи ин шеър кист? номи шеър Садруддин Айнӣ. хуб, дар дасти шумо китоби хондид китоби турнаҳои устод Муҳаммад Ғоиб дар як шеър дорад бачагона бо номи Гаҳворабандон. ма ба хотирам аст ба хона доя омад, зани ҳамсоя омад. метавонед шумо аз ёд гуфта? аз китоб? не аз ёд, аз ёд. аз ёд накардам. ҳумайнитро хушомадед мегӯем барои иштирокатон дар ин озмун. рӯйхати адабиётҳои хондаат хеле зиёд ҳастанд ва ту ин китобро аз куҷо дастрас мекунӣ ҳумайнӣ? аз китобхонаамон. дар хонаатон гӯшаи китоб дорӣ ё на? бале. дар китобхонаи хонагии шумо, гӯшаи китоби хонагии шумо чанд номгӯи китобҳоро дар бар мегирад ҳумайнӣ? хело. тахмин чӣ қадар бошад агар махфӣ набошад ҳумайнӣ? 26. офарин. ҳумайнӣ, ту хонандаи мактаб ҳастӣ, ту бояд ки вазифаи хонагӣ иҷро бикунӣ ва ҳамеша дар дарсҳо омода бошӣ, баҳои хубу аҳло бигирӣ. кай вақт меёбӣ ки барои хондани китобҳои бадеӣ ва одатан китобҳои бадеиро дар куҷо кай мехонӣ? ман барои инҳо каме вақт мегузорам. аз куҷо вақт меёбӣ ки дар кадом вақт, дар кадом лаҳзаҳое мехонӣ ту инро? дар лаҳзаҳое ки рӯзҳои истироҳат аст. офарин, ба ту барори муваффақият мехоҳем ва чун ту хонандаи синфи чорум ҳастӣ ва мо эътиминон аз он мекунем ки ту дар доираи номинатсияи адабиёти бачагона имрӯз мехоҳӣ худро маърифӣ карда бошӣ. бале. офарин, ба ту муваффақият мехоҳем. аз ҳайати ҳакамон эҳтиромона хоҳиш мекунам адабиёти бачагона. чилпоро ки навиштааст аввал? азизи азиз марҳамат. рӯзе чилпо даҳани тирезаи хонаро кушода мебинад ки биби Гамбусак ва дӯстонаш аст. ба онҳо мегӯяд шумо ба куҷо меравед? мегӯяд ки мо ба мактаб меравем. чилпо ба модараш мегӯяд модарҷон дӯстони ман ба мактаб мераванд, ман ҳам ба онҳо ба мактаб биравам. гуфт бале, аввал дасту рӯят ва пойҳоятро хеле тоза бишу. вай рафта дасту рӯ ва пойҳояшро хело тоза мешавад. офарин ҳумайнӣ. афсонаи товус аз ки аст? аз гулчеҳра муҳаммадиева. баъд метавонӣ барои мо як порчаакша нақл кунӣ? бале. рӯзе товусе дар ҳаво парвоз мекард. вай рафта болу пари худро дид ва аз он хурсанд шуд. дид ки ин қадар пойҳои безеб дорад. вай гуфт о худоҷон, ту ба ман чӣ қадар пойҳои безеб ва қашоқхонаро додаӣ? мегӯяд вақте ки вай ба замин фурӯ меояд мехоҳад ки об хӯрад. об чун мисли оина бар ин буд. вай мебинад ки дами маргаш дар паси вай аст. мегӯяд о чӣ қадар безеб. баъд вай аз рӯбоҳ мегурезад
офарин ҳумайнӣ. Давидему давидем ба ҷӯи нав расидем, ҷӯи нава обашне, ниҳолчая тобашне. Давом текани. Давидему давидем ба ҷӯи нав расидем, ҷӯи нава обашне, ниҳолчая тобашне. Рафтем ба пеши деҳқон, гуфтем ба ҷӯи калон. Кани? Ман калон мешавам, қаҳрамон мешавам. Давом те. Ман калон мешавам, қаҳрамон мешавам, бар диёри худам посбон мешавам. шумо дар рӯйхати китобҳои шумо чеҳраҳои мондагор, номи китоби чеҳраҳои мондагор аст. шумо ҳам китоба хондед? мехоҳед ки ман барои онҳо як маълумот битиҳам. дар бораи онҳое ки навишта шуданд. хуб, марҳамат. ман дар бораи Куруш Кабир мехоҳам ки ба шумо маълумот бидиҳам. Куруш Кабир бунёдгузори давлати мутамаддин аст. вай аввалин бор ба сари ҳокимият омаданаш соли 550 подшоҳ шудааст. вай соли 553 пеш аз мелод ба бобояш Азизяк исён мебардорад. вақте ки вай аввалин бор ба сари ҳокимият меояд, вай метавонад ки лашкаронашро пурқувват. офарин ҳумоинӣ, ба ифтихори ҳумоинӣ. ва мехоҳам бифаҳмам ки дар ин чеҳраҳои мондагор чанд чеҳраи мондагор нишон дода? Чанд чеҳра аст дар ин китоб? 25 то. 25 то. бо ки анҷом меёбад ин китоб? чеҳраи бале. чеҳраи 25 ки аст? чеҳраи 25 ки аст? Соти Муллухзода. офарин ҳумоинӣ. шуморо хушомадед мегӯем, шуморо табрик мегӯем барои рохат гирифтан ба даври сеюми озмуни ҷумҳуриявии фурӯғи субҳи доноӣ ва ифтихор аз он мекунем ки шумо дар рӯ барои мо истодаед имрӯз ва худи симои шумо, аллакай будани шумо гувоҳӣ аз он медиҳад ки бисёр фаъол ҳастед, бисёр меомӯзед ва бисёр мехонед, чунки адабиёти пешниҳодкардаи шумо дар дасти мо ҳаст. одатан адабиёти ҷаҳонӣ аст, устоди азиз. бале. шумо имрӯз аз рӯи номинатсияи адабиёти ҷаҳонӣ мехоҳед? бале. сарфароз ҳастем ва бори дигар аз номи ҳайати якамон шуморо хушомадед мегӯем ва ҳайати якамони муҳтарам марҳамат. рӯйхати адабиётҳои хондашудаи акаи муҳтарами мо Аҷикулло ҳастанд дар дасти шумо. китобҳои мутолиа кардагӣ ман буд нависандаи инглис Савораи бесар, Майнирид. қаҳрамонони асосии Савораи бесар. Савораи бесарро ки навиштаст акаи азиз? Савораи бесар нависандааш Майнирид аст. қаҳрамони мусбаташ ҳастанд. унҷода Ана Ҷералд, Мустангер, Луиза Пондинскер, додараш Генри. вақте ки тирро пайдо карданду дар рӯи тир пайдо карда шуда ҳарфи к буд. ин ки буд? номи қаҳрамони манфии ҳамин каси колхуан. каси колхуан. ташаккур. ситорае дар тирашаб. ситораи дар тирашаб ин ана романи беҳтарин таърихии Расул Ҳодизода аст ки сета амири мангитиро дар бар мегирад. Амир Насруллоҳ, Амир Музаффар, Амир Абдулҳад. дар инҷо қаҳрамони асли алломаи мо Махдум Аҳмади Дониш аст ки ҳамон сохти давлатдори аморати мангитиёро ки ба 161 сол ҳукмронӣ кардан тасвир кардагиаст. Неки се амир аз сар гузарондаги хеле дароз аст. агар бихоҳед ман ҳозир ҳамаша нақл мекунам. саломат бошед устод, саломат бошед. дар бораи саргузашти Оливер Твист доред. хуш, саргузашти Оливер Твист ин асосан ба кадом намуди адабиёт медорад? адабиёти бачагона, адабиёти муосир ё? Не, вай ба адабиёти бачагона медарояд. Твист, бале. мазмуни кӯтоҳаш чӣ хел аст акаи азиз? вай бачае ки ҳастае ки вай хору зор мешавад, азобуш метан дар ҳамон сохти вай буржуазия он вақта. вай нависан як лаҳза замон ҷое ки Робинзон Крузо вақте ки ба ҳамун ҷазира меафтад, хуб баъд дорои он чизе ки пулу пайсаву ҳар чизе ки дорад мепартояд. барои чӣ? барои он ки вақте ки Робинзон Крузо киштишон ба фалокат дучор мешавад, дар талоши ҷон аз ҳама беҳтар аст. баъд ки ҷони худша халос кунад, баъде ки баъд соҳилда мебаряд, баъде ки ҳамун штор меган пас мешавад, баъд аз даруни ҳам кишти ҳамон лавозимоте буд кашида ба ҷазира меёрад. дар ҷазира Робинзон Крузо 27 сол зиндагӣ мекунад. баъд вай ҷомаро тарбия мекунад, пятница одами ваҳшира. шумо мегуфтед ки китобхонаи шахсӣ доред? гӯшаи китоб дар хонадонатон доред? муаллимаҷон, ман китобхонада дорам. хай шумора шоли кам мондагӣ. баъд мара фарзандумам шукри худо 7 фарзанда, 6 духтару 1 писарча.
майсуна аз адабиёти пешниҳод кардат маълум аст ки ино адабиётҳои ҷаҳонӣ ҳастанда. Мехоҳӣ ки дар доираи адабиёти ҷаҳонӣ худро маърифӣ карда бошед. Марамат, адабиёти ҷаҳонӣ, Муминова Майсуна. Ман шахсан китоби Александр Дюма «Граф Монте-Кристо». Пожалуйста. Да. Очень интересный роман. Там говорится о молодом моряке Дантес, Эдмунд Дантес. Тут говорится, что он собирается стать капитаном и жениться на любимой девушке по имени Мерседес, но его, ну, как бы сказать, рабочие друзья уговаривают заговор против него и собираются его посадить. Поэтому его отправляют в тюрьму за заговор, из-за того, что он хотел пойти на сторону Наполеона. Он оставляется в тюрьме 14 лет. Здесь у тебя в списке Вильям Шекспир, Ромео и Джульетта. Еще какие произведения Шекспира знаешь? Ну, я просто прочла эту, потому что эта книга мне показалась очень интересной. Эта пьеса просто говорится о встрече Ромео и Джульетты и о их трагической любви, как они умирают вместе, и как сильно любят друг друга, как больше не хотят войны в их семействе. Марк Твен, принц и нищий. Тут говорится, что принц и нищие, это, как бы сказать, они родились в других семьях, но они очень похожи друг на друга. Состоится такая ситуация, что они встречаются и поменяются местами. После некоторых вещей из-за ситуации принц становится нищим, а нищий становится принцем. После долгого столетия правления, когда нищий становится королем и становится правителем, он умирает, и принц, который стал нищим, возвращается на свое место, на свое законное место. От Пушкина какой-нибудь стихотворение знаете? От Пушкина? Да. Я помню чудное мгновение, передо мной явилась ты, как мимолетное видение, как гений чистой красоты. Анна Каренина. Анна Каренина? Да. Как это? Анна Каренина, Лев Толстой. Это говорится о женщине, которая была замужем за пожилого мужчины, которая хотела свободы, чистой любви, которая хотела снова испытать свое чистолюбивое, и поэтому она влюбляется в молодого солдата. Молодец, спасибо. Умница Майсуна. як намуд шуд ки дар 4 солаги як бора аз ҳарф задан мондам, гап задан натавонистам. Дигар дар 5 солаги як бора ба забони русӣ гап задам. ҳамин тавр ҳайрон шудан оила. ҳамин тавр шуд ки забони русиро омӯхта ба вай шавқи зиёд пайдо кардам ва мехоҳам бисёртар аз вай бисёртар китобҳои хуш. дар гурӯҳи русӣ мехонӣ ё тоҷикӣ? Тоҷикӣ. дар гурӯҳи тоҷикӣ дар мактаб бошад. қабул аст? саломат бошед. Спасибо. саломат бошед. Басира вону ва сараввал мехостем ки номата ба мо гӯӣ ки чӣ маънӣ дорад басира? басира яъне ки ду маънӣ шинохта мешавад. якумаш маънои биноӣ ва дуюмаш одами фозилу боақл. босира ё басира биноӣ аст? ин босира биноӣ, аммо номи ман басира, ин як одами бо фазлу дониш. бо фазлу дониш. ва имрӯз бо фазл ва бо дониш буданата мо мебинем. адабиёти муосир марамат ҳайти якамо. адабиёти муосир ва дар рӯйхати адабиёти пешниҳод кардат ҳаст мактаби кӯҳнаи Садриддин Айнӣ ва имрӯз умумият ва фарқияти мактаби муосирро аз мактаби кӯҳнаи Айнӣ метавонӣ ба мо ҷудо кунӣ? албатта ки мактаби кӯҳнаи устод Садриддин Айнӣ аслан гирем дар бораи мактабе ки худашон дар ҳамон давраҳо таҳсил карда буданд сухан меронад ва дар он вақтҳо хело ҳам шароити, яъне ки толибилмон дар шароити хело ҳам бад таҳсил мекарданд ва мактаб фақат як тиреза дошт ки тирезаи он ҳам аз як коғазе ки он бо равған. офарин одамони кӯҳна ба қалами ки тааллуқ дорад? одамони кӯҳна ин асари устод Фазлиддин Муҳаммадиев мебошанд ки дар бораи якчанд шахси амин солхӯрда ба мисли Иқбол хола, Аҳрор амак ва худи амин Фазлиддин Муҳаммадиев дар он ҷо иштирок мекунад ва ҳамсари он Оиша низ сухан меравад. офарин, саломат. хуб, шумо дар инҷа аз адибони муосир номи Озарро навиштаед. дар ин ҷо аслан номи китоб Озар ном дорад ва ин ба қалами устод Толқин Хоҷа тааллуқ дорад. номи китоб Озар ҳаст. хуб, аз ҳамин Толқин Хоҷа метавонед шеър? ин китоби шеърие ки ман дар ин ҷо пешниҳод намудам ба
این اصلا یک کتاب مرثیه می باشد که درباره وفات دو فرزندشون قصه می راند. Список, который вы предоставили членам жюри, очень Я мало. по образованию филолог, но всю жизнь я вузовский работник и преподаю русский язык. Профессор кафедры языков Хатлонского государственного медицинского университета. Увлекаюсь современной поэзией. Я бы сегодня хотела в вашу честь, дорогие присутствующие, прочитать стихотворение, оно короткое, посвященное нашей славной, великой Родине. Страна, поразившая воображение, шум рек непокорных, птиц горных полет, чувств бурных восторг и мечты воплощение. Тебе мое сердце гимн жизни поет. Великий Омар Авиценна, искусный, талантом своим покоривший мир, здесь тайн мироздания находятся русла, и радует взор горделивый Памир. Здесь трудятся славные, сильные люди, свой род почитавшие много веков. И верят они, что счастливыми будут их дети и внуки в стране без оков. شریف جان شما رو خوش آمدید میگوییم برای اشتراک کردن در دوری سیوم آزمون جمهوری. چهار مقاله که نظامی عزیز سمرقندی بله نامبر کنید تو درباره چی است چند مقاله وای از 4 مقاله عبارت است. مقاله اول درباره شعرا آمدگی است، مقاله دوم درباره وای استورشناسی آمدگی است، مقاله سوم درباره طبیبان آمده است و چهارم درباره وای دیگر دانشمندان. روی نوشته شما سوال کردم دیوان نثری و نظمی ناصر خسرو کدام دیوان ها داور ناصر خسرو؟ وای اشعار قصیده ها دارد، همچنین سعادتنامه، روشننامه وای در شکل اوصاف آورده شده است. باز نوشته مثنوی دیوان ها نثری دیوان‌های علمی و ادبی و رباعیات ابوعلی ابن سینا کدام دیوان‌های علمی و ادبی ابوعلی سینا شما می‌دونید؟ دیوان‌های طبی اش استاد. چی نام دارد دیوان؟ القانون. و دیوان نیست نخیر. دیوان مجموعه شعرها میگن دیوان نیست. عزیزالله محمد رضا و تو رو خیر مقدم میگویم با این آزمون و رویخط ادبیات‌های پیشنهاد کرده خیلی زیاد است، غزل‌های زیادی رو از بر کرده، رباعی‌های زیادی رو از عمر خیام میدونی و از روی نامیناسیون ادبیات کلاسیک با نام آن که گنج جسم و جان ساخت، به نام آن که گنج جسم و جان ساخت، طلسمی گنج جان هر دو جهان ساخت، جهانداری که پیدا و نهان است، نهان در جسم و پیدا در جهان است. ناکرده گناه در این جهان کیست بگو؟ ناکرده گناه در این جهان کیست بگو؟ وان کس که گناه نکرد چون زیست بگو. من بد کنم و تو بد مکافات دهی، پس فرق میانی من و تو چیست بگو؟ این رباعی از کی بود؟ از عمر خیام. هر شب از آه دل کاشانه را آتش زنم. هر شب از آه دل کاشانه را آتش زنم، شمع را سوزم دلی پروانه را آتش زنم، تا برغمی من نسازد
خانه اشرد رقیب پیش از مردن بکوید. مرامت هایت یکمون. گر جفای رفت از جانان جدایی کن چون کنم. گر جفای رفت از جانان جدایی چون کنم. من سگی آن آستانم بی وفایی چون کنم. بعد عمر آشنا گشتی بسد خون. چقدر شعر غزل میدونید؟ زیاده از 100 غزل، 120 ربایی، 120 ربایی، باز قصیده داستان، از قصیده داستان 200 مصرع قصیده، 200 مصرع داستان، 200 مصرع از تکرارنامه‌های شعری. از قصیده‌ای که از قصیده‌های کدام شعر از یاد کردید شما؟ از ابو عبدالله رودکی مادری می و شکایت از پیری. داستان‌ها چی؟ داستان‌ها از شاهنامه، داستانی کاوه و ضحاک، باز از خمسه نظامی گنجوی. و اینجا قصیده علیشیر نوایی قصیده نیابی است استاد امامزاده. مرامت قصیده نیابی. شاه همه روز ارهزیان گوید و کماش تحسین کنی و رخصت این کار نیابی. آسوده دلا معنی مرهم نشناسی تا صحبت مردان دل افگار نیابی. قصیده بازگشت. سعدی اینک به قدم رفت و به سر باز آمد. مفتی ملت اصحابی نظر باز آمد. فتنه شاهد سودا زده باد بهار عاشقی نغمه مرغان سحر باز آمد. اثر سعدی شعر نامبر کنید. اثرهایش گلستان، بستان. خب اثر علیشیر نوایی نامبر کنید. علیشیر نوایی چی نوشته است؟ خمسه متحیره. تمام. داستان‌های نظامی گنجوی. لیلی و مجنون، خسرو و شیرین، خیراتنامه اسکندری. فاطمه بانو شروع را تبریک میگوییم برای در دوره سیمی آزمون اشتراک کردنت. پیش از همه بسیار میخواهیم که تو با ما ادیبانی معاصر تاجیک را نامبر کرده باشی. مرحبا. ادیبان معاصر تاجیک خیلی زیاد هستند که اینها محمد غایب، لایق شیرالی، گلرخسار صفی و نظام قاسم، عبید رجب، عبدالسلام دهاتی، عبدالرؤوف فطرت. پالات کنجکتی رو خوندید؟ اثر کی است؟ فضلدین محمدی. قهرمانان مرکزی. ابراهیم جان. قهرمان‌های این رمان ابراهیم جان میباشد که اصلا فقط یک نفر است؟ نه، اصلا سخن در این رمان درباره همین پسر میرود و همین رمان چقدر آغاز میشه؟ رمان در اینجا گفته شده است که در اول بهاران بود و باران قطره قطره میریخت. ابراهیم جان باشد از تیرزه پالات باشد بیرون رو. باز کدام اثرهای فضلدین محمدی رو خوندید؟ همین یک تو ستاره های سری تنور به قلم کی تعلق دارد و عموما در سخن درباره چی می رود در اینجا؟ در اینجا سخن درباره زنی می رود که نام او را سیران بوده، یک دخترچه دارد و در آن دهه‌ای که آنها زندگی کردن و این دختر به پدر در دستی مادر کلان شده است. رومانی واسه ساتین موضوع دخترچه واسه چی نام دارد؟ دخترچه واسه گلیزار نام دارد. مادر گلیزار چی نام دارد؟ مادر گلیزار انارگل. باز وقتی ما پسر دیگه چی نام دارد؟ ریزا. ریزا. فرزند خانم. همون لحظه‌ای که کنده جواز میبردارد همون تصویر که نقل کنید. کنده جواز وقتی که او با رفیقان آن را برداشته میآورد ولی رد میکند و خودش گرفته در پشتش گرفته اون را آورده ایستاده است. اثر منتخب رحیم جعلی از چی عبارت است همین؟ من 11 رقم نوشتین شما؟ جلد سیوم بوده، آن در آن حکایه های زیادی را جای داده است. کدام حکایه ها؟ من از آن یک چند حکایه را خواندم. از جمله مهری آچه، داروی کلی دردها. خب باز کدام کتاب های رحیم جعلی شما خوندگی هستید؟ مرگ صدقوی عینی خوندگی هستید؟ همون لحظه اخیران، لحظه مرگی خودش کاملا کنی نقل کنیم. وقتی که او در صف نماز ایستاده بود، یک مردی لاغرنمای قد بلند به نزد او آمده میگوید که همون بانکی که پول خود را
قارشکنبه در آنجا میگذاشت پورا نابود شده است و از این خبر تماما بله به واهمه میافتد و چی میگوید اونجا چی میگوید وای پولک هم گفته داد نیزنه وای پولک نه وای پولک هم میگوید وقتی هم نماز تمام میکنم میخیزم و از زمین نمیخیزد ولی از در اینجا باز گفته شده است که وقتی که او در زمین خوب است حتی از زرداب میریزد از دشمن. خب فاطمه بانو همین مرگ صدخورا معلوم که خونده پیش از آغاز همین قصه یک بیت آورده است استاد این چی خیلی است همون بیت یک بیت است من یادم میگم صدخور از پول خود نان شکند گر به مثل شیشه سندان شکند او از داستان غلبه تانیا یک پرچشق قرائت کن. داستان غلبه تانیا ابوالقاسم لاهوتی. آن جنگ را در تاریخ همتا نبود، جنگ خونین و بیرحمانه بود. فرمانده فاشیست آزاد نشسته، حریفش برپا با دستی بسته. فاشیست آزاد. خوب تشکر. باز از همین استاد ابوالقاسم لاهوتی چی میدونید بغیر از غلبه تانیا؟ داستان مردستان. خب داستان مردستان درباره چی است؟ درباره یک دهه‌ای هست که در آنجا وقتی که جنگ برپا می شود مردانشون همه به جنگ می روند و یک از بین آنها یک نامرد می براید که در یک گوشه پنهان شده خیلی می ترسد و نمی خواهد که به جنگ تشکر. شما بیرون از همین کتاب‌های درسی یگون اصول استاد ابوالقاسم لاهوتی را خوانده؟ خب روایت سعودی قهرمانان روایت سعودی قهرمانان اساسی روایت سعودی این نانی منچه ویرکن مادر نانی منچه پدر ویرکن می باشند. پایان همین قصه چگونه است پایانش؟ پایان همین قصه با اون انجام می‌یابد که وقتی که ویرکن از جنگ برمیگردد به دهه نانی منچه رفته مادر او را راضی کرده و رو به زنی گرفته به خانه‌اش می‌آید. وطن ویرانه از یار است یا اغیار یا هر دو، مصیبت از مسلمان هاست یا کفار یا هر دو. همه داد وطن خواهی زنند اما نمیدانم وطن خواهی به گفتار است یا کردار یا هر دو. مطلوب خون تو را تبریک میگوییم برای اشتراک در دور سیمی این آزمون. خیلی زیاد مطالعه نموده ادبیات‌های زیاد هم داری، چستان‌ها تیزگویک‌ها هم خیلی هستند و این زمان میخواهیم بفهمیم که تو بیشتر خواندن شعرهایی که به وطن بخشیده است آن را دوست می‌داری از روی این نامگویی پیشنهاد کرده تا؟ بله. مرحمت یک شعر در وصف وطن. شعر کمال نصرالله وطن. وطن سرشتی من، بقا و سرنوشتی من، زمین زرد و هشتی من، بهشتی من، محبت تو رنگ شکفته روی سنگ تو، 100,000 آرزو، 100,000 رنگی تو، دیاری شیر و یاسمن، نوای تو نوید من. کن سوری تشکر میکنیم به مطلوب بانو و این زمان خواهش میکنیم که مرحمت سوالی که آماده شدن باشد که چیستم لاتای کپودک پوری نخوتک آسمان و ستاره. دادا بابا گفت بابا دادا گفت. بازگویم چمچک چی میگوید؟ میدونی چی میگوید؟ در مکتب چمچک‌ها من الا چی میگوید؟ آفرین. شعری از ایرج میرزا است به وصف مادر. مرحبا. گویند مرا چو زاد مادر، پیستا مردهان گرفتن آموخت. شبها بر گهواره من، به دام نشست و خفتن آموخت. یک حرف و 2 حرف بر زبانم، الفاظ نهاد و گفتن آموخت. شعر پرچم دولت سفره میدونی؟ شعر دولت سفر پرچمی توج دور،
تاجت روشن است، هفت اختر و تاج تو گل بخت وطن است. هفت اختر و تاج تو درخشان مانده است، روشن ری بخت تاجیکستان مانده است. شو زمزمه و زمزمی تاجیک بر فلک. آفرین مدینه بانو و غلبه تانیا، آن جنگ را در تاریخ همتا نبود. شعر ابوالقاسم ماهوچی آن جنگ را در داستان غلبه تانیا از ابوالقاسم ماهوچی. آن جنگ را در تاریخ همتا نبود، جنگ خونین و بی‌رحمان نبود. فرمانده فاشیست اوضاع نشسته، حریفش بر پا با دستی بسته. فاشیست خورده خوابیده نوشیده، حریف گرسنه عذاب کشیده. آن یک مسلح صدرالدین عینی مونده قدم برای مکتب. شعر صدرالدین عینی در وصی مکتب. ای مانده قدم برای مکتب، آلیس مکان و جای مکتب. مکتب سببی حیات باشد، مکتب سببی نجات باشد. مکتب به تو عقل و هوش بخشد، مکتب به تو عقل و نوش بخشد. آفرین. کی یک شعر دیگر است اونجا، مهمان از محمد غایب. شعر مهمان کو بخون. شعر محمد غایب مهمان. به خانه دویا اومد، زنی همسایه اومد. یک دیها بو خبر شد، مبارک بادی سر شد. خورد و کلان آمدن، پیش مهمان آمدن. مهمان در گوهره بود، به گریه آواره بود. آفرین. شعر شکلات تلخ از کی است؟ آن شعر نیست، آن حکایه است. از کی است؟ از فیض‌الله. کی فیض‌الله؟ فیض‌الله. ای فیض‌الله ای بود فیض‌الله. میتونی برای ما کمک قصه کنی؟ بله. بعد پرانوز شکلات تلخ میشود؟ آن با دزدی شکلات تلخ را خورد و آن در نظرش تلخ نمود. آفرین. این تو باز اشعاری کدام ادیبان بچگانه رو میدونی؟ نامای کیا رو گفته میتوانی؟ کدام نویسندگان بچگانه رو میدونی تو؟ از عزیزی عزیز، عبدالملک بهاری، محمد غایب، عبید رجب، موجوده حکیما و لطافت کنجه و غیره ها. و غیره. آفرینم. و غیره ها هست. خیلیت خلاص میخورید با کلمه و غیره کتی. و من بگو که فرهناز تو نخودک از مردم امریکا داری، این چی است نخودک از مردم امریکا؟ آن افسانه از مردم امریکا می باشد. اگر خواهید من به شما نقل میکنم. بود نبود در یک زمانه در یک مکانه یک پیرمرد و یک کمپیرک بود. آنها به فرزند میزیستند و یک روز یک گدای آمد که آن به گدا مانند نبود و آن گفت کمپیر یک نان به دست گرفته به نزدیک گدا آمد. آن گدا به مانند نبود، عصای طلا رنگ داشت. آن مردمی جهان گشته بود و کمپیر به او گفت. بسیار تشکر. فیضلات را خوش آمدید میگوییم به این آزمون و رویخط ادبیاتی که پیشنهاد کردی خیلی خیلی زیاد است که از ادبیات جهانی مطالعه کرده استی و زیاده از 414 نامگوی را در بر میگیرد و همزمان علاوه کرده است که 626 نامگوی اثرهای ادبیات جهانی مطالعه نموده ای. و سوال اولین فیض‌الله، تو این ادبیات های جهانی رو از کجا پیدا کردی؟ از کتابخانه و از کتابخانه ملی شهر دوشنبه. از کتابخانه ملی، دیرکتور کتابخانه ملی در اینجا حضور دارند. با کمال احترام میخواهیم که سوال نوبتی از دیرکتور کتابخانه ملی جمهوری تاجیکستان پروفسور میرالی زاده به یکی از اعضایان کتابخانه اشون داده شود. وقتی که از کشونیان رفته از کتابخانه ملی اعضا میشوند و در همونجا فراگیر دانش میشوند، فراگیر خوانش میشوند،
фарогири маълумоту иттилооти навин мешаванд, ман андеша дорам ки бинед 400 чанд адабиёт аст? ҳамагӣ 1065 то аст, дар инҷо 414 вайна давомига дар инҷост. хуб 00 бутун шукшин кани инро васили шукшин навиштааст. дар бораи як марди бригадире меравад ки чӣ гуна ӯ нав ба кор медарояд ва чӣ гуна фаъолияти ӯро дар инҷо нақл карда мешавад ва дар он баҳси бригадирҳоро дар инҷо нақл карда мешавад. аз пушкин ягон шеър қироат кам. аз пушкин мехоҳам поэмаи машҳуртарин онро, яъне марҳамат, руслан илудмираро қироат намоям. офарин, марҳамат. У лукоморя дубзилёни золотая цепь на дубитом, и днём и ночью кот учёный все ходит по цепи кругом. Пойдёт направо, песнь заводит, налево сказку говорит. Там чудеса, там леший бродит, русалка на ветвях сидит. Там в невиданных дорожках. нависандагони машҳури ҷаҳонӣ киёро номбар карда метавонӣ айни замон ба аҳли толор ва ҳайати якамо? Инҳо Пушкин, Лермонтов, Чехов, Тургенев, Нодар Думбадзе, Чингиз Айматов, Мопассан, Моян ва дигарҳо мебошанд. метавони аз достони гурезаи Лермонтов ҳозир ягон порча қироат кунӣ? ман онро ба тариқи назм хондам ва ба наср. марҳамат, мо гӯш мекунем. ба наср? бале бале. марде гурехта истода буд. ӯ дар роҳ аз ҷанг мегурехт ва дар бораи ин нақл карда мешавад ки ӯ чӣ гуна мегурезад, дар бораи нақл карда мешавад. нобакорӣ ӯро нишон медиҳад. ҳамин Пушкин асосан асарҳои назмӣ навиштааст. лирика. лекин асарҳои насриам навиштааст. бале. чӣ ном доранд? ин Золотой петушок, Цар Салтан, боз ҳикояи моҳигир, моҳии тиллоӣ, боз шоҳзодаи мурда ва 7 паҳлавон ки онро боз ба дигар чи беласничка мегӯянд навиштааст. асарҳои насрӣ. духтари капитан. ана ёфти духтари доч капитана. ташаккур.